او در کجا مرده؟ او در کجا مرده؟ تا بودون هر همونجی باشی، همون لچه میدم پورا کو. تو باش تو، ما دیگه توخ کدم مایم. اگر ما خبر نبودم ببری. به پدر تو لعنت، برو. او چر گریه مونی؟ آدم قد بندی زد مره. ای خاک د روی تو، برو خانه. او وای که عزیز، یک دفعه خانه بیا، باره عزیز کم گپ درم. خو، مایم. والله امی قصه باره عزیزالله است. امی بچه جوان شده، صاحب روزگار است، هر خوبی و بدی خو مفهمه. د دل مایه که وقت رسیده دست امزیر بند کنه. تو دمزی باره چی میگی ای که عزیز؟ والله چیز گفته می‌تونم؟ هرچی صلاح شم همون جاگا بود، دختر بلد استه. او اره، دختر زیاده، اینمی دختر لاله مه، مازیور. وا تی عزیز، چیز موگی؟ د اوش خو استه؟ او چره؟ از دختر برارم کده خوبتر دختر می‌خوایی؟ تو چیز بدی دیده دزو؟ اونمو خوبه، قراره، بیغامه. هر خیل که بوگی آتی عزیز، ما خو ازو دختر خوش نیم. دیگه هر دختری که موگی دل تو. چرا بیباک؟ اونمو خوب دختره. دیگه لاله خو کلم بلم نمیدوم. همو تا کاری کنی، نه سیخ بسوزه نه کباب. تو از عزیزالله پرسان کده؟ خو عزیزالله بچه مه، تو چه موگی؟ دل از تو دخوات کدو استه؟ والله هرچی صلاح شم. از موسخندی شی همو تو معلوم موشه که دل شی خوب می‌خوایه. خو که بچه، مو از تو خواستگاری کی بری بخیره. بوری هم کنی. برو. ده دل تو نشون میدم. ما عقل کدم. خواری چرا می‌زنی دیگه؟ ما عقل بگم. تو قرار بیشی، ده کار خو کار بگرد، ده هر کار پای تو پیش مونی. تو خاطر خوره، ما چی گفتم؟ ما خالی امی ره گفتم که ایر چر می‌زنی. خیره، خیره خاتو، تو هم کم حوصله کو دیگه. تا خیره. او آتای تور چیز کده؟ ایقس اوقات تلخی مونی. تازه 2 روز نشده ده خانه آمده، تو گاه خونجگری شروع کدی. یارا.